هلو سر. سر اسلام عليڪم. سر ڪهڙا حال آهن خوش آهيو؟ سر ماڻهو موڪليان ٿو اهو اچي ٿو توهان ان کي معنيٰ توهان ڪراچي ۾ لهو ٿا نه ايئرپورٽ تي. ٺيڪ آ ٺيڪ آ اوڪي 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 خدا حافظ. ٺيڪ آ ماڻهو موڪليان ٿو ٺيڪ آ ٺيڪ آ. شيخ العلاج هاڻي جي سائين. عرض اهو آهي هڪڙو ماڻهو اچي ٿو دبئي کان. ها سائين. ان سان آهي منهنجو 20 ڪروڙن جو سودو 20 ڪروڙن جو سمجهه ۾ ڳالهه ويهي ٿي. سائين 20 ڪروڙ جو. 20 ڪروڙن جو سودو آهي بلڪل توهان وڃو ان کي وٺي اچو وڃي. سائين سائين توهان ڪڏهن به ڪونه ڏٺو آهي. نه مون ڪڏهن به ڪونه ڏٺو آهي باقي ان سان 20 ڪروڙ جو سودو آهي تون ان کي وٺي اچ. حاضر سائين وڃان پيو 20 ڪروڙ جو 20 ڪروڙ جو سودو آهي. ها سائين وڃان. عزت احترام سان وٺي اچ بابا. 20 ڪروڙ جو سودو آهي 20 ڪروڙ جو. هن ته ماري سيٺ مون کي ته پنڻ پري ڪري ڇڏيو آهي. جيئن هن مون ڪم ڪيو آهي تيئن رپيو نٿو ڏي. ڇو نه ته هي 20 ڪروڙ آئون ڪمايان. پنهنجو ڪو ارب ٺاهي وٺي وڃان نه سيٺ وٽ ته هي 20 ڪروڙ آئون وٺان. هن ته ظالم مون کي ڪڏهن رپيو به ڪونه آهي 5 رپئي لاء سڪائين آهي. اڄ ڦٽي وئي هن جي. نوڪر سان والو پيو آهي ته نوڪر سان. السلام عليڪم. سائين وعليڪم سلام ڪهڙا حال آهن. آئون غريب مسڪين ماڻهو آهيان منهنجي مدد ڪر آئون منهنجي شادي ٿو ڪرايان منهنجي پٽ جي انهن جي لاء مدد ڪر مون وٽ نه ڪپڙو گند ڪا شيء ڪونهي خدا کان هڪڙي ملي آهي بيوه جائي ملي آهي ڪجهه ڪپڙو گند ئي ڪونهي ان لاء مدد ڪر منهنجي. آئون ڪهڙي تنهنجي پٽ جي مدد ڪندس مون وٽ پهرين ڇا آهي جو آئون تنهنجي مدد ڪندس. ٻچي رک ٿا ڏي ته ڪجهه ڪپڙو ڳنڍي سون زيور وٺان مائي لاء. نه بابا ٻيو ڪو در سراء مون وٽ ڪا شيء ڪونهي اوهين اڃا غريب پني به گذر ڪندا پر اسان جو ڇا ۾ وڏن ماڻهن جو گذر ٿيندو. ادا آئون آنٽ پنڻ وڏيري ٽائين ۾ ٻيو ڪيڏانهن وڃان. ته مان چيو پني به ٻچن جو گذر ڪري ويندو پر اسين ڪٿان آڻينداسين اسان غريب ماڻهو ڪٿان آڻينداسين. اوهان هيڏو مال کاڌو آهي مان نه اوهان کي. نه نه اسان کي ڪٿان گهارا لڳا ئي ڪونهن نه ڪو ٻيو ٽيو هيڏا گهارا هڻيا ماڻهو مڙڪ ٻوڙيو ويٺا آهن اوهان ڪجهه ڪونه. نه ڪجهه ڪونه مليو آهي دعا ڪر اڃا پاڻي ڪيوسڪ اڃا گهٽ آهي ٿورو ڪيوسڪ وڌندو پوء هل. نه بابا هل هينئر هل هل ڇڏ فونون پيون اچن مون کي ته پاڻي جي بندن بندن جو ڳالهائڻو آهي وڃ هينئر ڇڏ رت پيئڻ. الله الله تباهه ڪندو وڃي. حد کان وڌي وئي آ، 120 روپيا ڪلو اٽو جو ٿي ويو، 500 روپيا ڪلو گيهه ٿي ويو، ڌنڌا ڪري ڪري بيزار ٿي پيا آهيون. هاڻ پئسا هي پنڻ جو ڪاروبار کوليو جو ڏسون ٿا ان ۾ ڦٻئون ٿا ڪونه ٿا ڦٻئون. هاڻ شراد ڪريوس ٿا ڀلا. الله جي نالي تي، الله جي نالي تي پنهنجي ملڪيت، پنهنجي پراپرٽي، پنهنجي ٻني، پنهنجو سڀ ڪجهه لکي ڏيندا. الله جي نالي تي. آء ڪو مومن الله جي نالي تي پنهنجو بنگلو، پنهنجو ڪار، پنهنجي زمين ڏيڻ وارو. الله جي نالي تي. گونگو ٿو ٿيان گونگو. ها. الله جي نالي تي الله جي نالي تي ادا الله جي نالي تي الله جي نالي تي ڪرا مونکي ڏي روپيا ڏي الله ڪندو اڄ رڪشو پيو هلائي سڀاڻي ڇوٽي هلائي. بابا تنهنجي ڳالهه ته صحيح پر تون هت ڏچو مچو لڳو پيو آهين ڪو ڌنڌو ڌاڙي ڪو وڃي ڪر ڪو پني پيو الله جي نالي سان آئون ڏس ڌنڌو پيو ڪريان ڏس اري ڌنڌا ڌنڌا ڪري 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 بيزار ٿي پياسين مھانگائي حد کان وڌي وئي آهي ڇا ته ڪريون پنون نه ته ٻيو ڇا ته ڪريون ڀلا يار. اها ڳالهه ڀيا تون واقعي صحيح پيو چوين چئي ۾ صحيح پيو. پنڻ جا طريقا ڪم آ ڪير روپيو نه ٿو ڏي گونگو ٿياسين هيئن ٿياسين ڪير ڏئي نه ٿو هاڻ تون پر هڪڙي ڳالهه جيڪو پني پري سو مڙس ڪو ڪري چون ٿا سچ وڏا چئي سچ ويا پر هاڻي ڪر معافي ڏي معافي ڏي ڪر معافي ڏي بس. هتي ڏسي ته مون کي بيهاريو وڃي وري معافي ڏيان. يار سڄو شهر پيو وري ٻيا به ڏيندا نه ڪي آئون ڏيان ني. هل ڇا ياد ڪري مون تي معاف ڪيو. وري رڪشا وارو مالڪ ٿي ڪري مون کان معافي پيو وٺي هل مون تي معاف ڪيو. دڪان تي ته وڃان من ان کي ڪو الله سائين ڪو من ۾ وجهي. ادا او دڪان وارا اي ادا الله جي نالي تي ڪي ڏي روپيا ڪي 5 روپيا ڏي سڄي بازار هم ڪير روپيو ڪونه ٿو ڏي. هيڏو سارو سيٺ ٿي ڪري ٻرڪيا ٿو ٿين. هتان سي مان منسٽر انهي ڇا ڏنو هن جو ٻڌايو. توکي خبر آ اسان پنڻ ۾ پهرين ڇا گهريوسين؟ پهرين بنگلو گهريوسين، ڪار گهريسين، ان منجهان ڪونه ڦٻياسين، ڪنهن ماڻهو ڪونه ڏني. بابو هٿ ائين ٿورو ڪر. آخر پنجين ڏيو. ها هلي معاف ڪر. نتيجي ڇا ياد ڪري. الله جي نالي تي ڪوئي آهي ڪو. اي سليم ڪيڏانهن؟ اي يار مير ڇا توکي حال ٻڌايان. ها. يار مھانگائي آخر اچي پنڻ تي مجبور ڪيو آ. تون چڱو ڀلو ماڻهو اچي پنڻ تي. بس يار ڇا ڪريون پيا حالات اهڙا ٿي ويا آهن برساتن مھانگائين ائين تباهه ڪري ڇڏيو آ. گهڻا ڏينهن ۾ ڪمائيندو ائين؟ ڏينهن ۾ ڇا سڄي بازار ۾ هليو آهيان هاڻ سمجهان ٿو 5 روپيا لاء 10 روپيا مليا آهن. وڃ 5 روپيا 10 روپيا مھانگائي ۾. هن مھانگائي جي دور ۾ 5 روپيا 10 روپيا مليا آهن. ڀلا ڳالهه ٻڌ 10 لک ملنئي ته پوء؟ 10 لک ملن ته آئون هي پنڻ جا ڌنڌا هڻي ڇڏيان يا ڇو پنڻ؟ تون ڪم هڪڙو ڪندين؟ ها ڪندس. ڳالهه ٻڌ منهنجي دوست سيٺ جو ماڻهو پيو اچي هتان دبئيء کان. دبئي کان؟ عرب. عرب پيو اچي؟ پر عربي توکي ايندي آهي؟ عربي اري اهڙي ڪنا جي رڳو جا مهيا مهيا. ائين ڳالهه ٻڌ تنهن کان تنهن سان 20 ڪروڙ جو سودو آهي. گهڻي جو؟ 20 ڪروڙ جو. 20 ڪروڙ جو تي مان 10 لک تنهنجا باقي آيا منهنجا. ڪيئن؟ مون کي کان ٿو ڏي. 10 لک. 10 لک. 10 لک. 10 لک. 10 لک. 10 لک. هاڻ چمي ان کي ڇڏ هل ته هلون. هلون بس پوء پنن ختم. ختم ختم. هي اڇل. اڇل ان کي. هي نه. پوء؟ هي مون ماني ٻڌي کنئي. وري پنن ۾ اڙي ماني هتي گوشت ملندا ني. الا. هاي رک تي. 10 لک. 10 لک. 10 لک. 10 لک. پنن ختم. پنن ختم. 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 هلون. هاڻ عربي. عربي عربي ڪيئن؟ مهيا مهيا مهبي هبي. هلو گهڻا پئسا؟ 10 لک. 10 لک. 10 لک. وٺڻ گهڻا؟ 20 ڪروڙ. 20 ڪروڙ هليا هليا. 10 لک. ڀاء فقير تنهنجا ڀاڳ کلي ويا. هلو. 10 لک. 10 لک 10 لک ۽ ها ٻي ڳالهه ٻڌ. ها. وار جهلاج مون کي نه متان تون به پد رکين. نه نه. مون کي به هڻائين. اري اصل اهڙي مان هيا هيا ڪنداسين. ها. ياد ته ڪر. ڳالهه ٻڌ 20 ڪروڙ ڪڍڻا آهن 20 ڪروڙ سيٺ منجهان 10 لک گهڻا؟ 10 لک مون کي. ها 10 لک توکي ٻيا سڀ. هلو هلو. منهنجا. بس تون اڳيان اچ اڳيان. هليا هليا. مان هيا مان هيا مان هيا. 10 لک. اڙي هاڻ وات بند ڪر سيٺ پڄي وياسين مارائين ته ڳالهه ڪر. هليا هليا سيٺ وٽ هليا. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين توهان جو عرب پڄي ويو عرب پڄي ويو. ويو ويو بابا ويو ويو. شيخ علي چئي ڇا پيو؟ سائين چئي پيو ته بک لڳي آ مان پري کان منزل ڪري آيو آهيان. ڀلا ٻڌاء سيٺ ڪير آهي؟ اهو عرب آهي. عرب؟ ها عرب آهي. ڀلا عرب جي ٻولي سمجهندو ڪير؟ بس معنيٰ آئون ويٺو آهيان جي. ها. ها. ٻڌاء ڀلا ڪمدار ڇا ٿو چئي؟ چيو بک لڳي آ ماني کائي پوء وڌيڪ ڳالهيون ٿينديون. پوء مانيء جو ڪو بندوبست ڪريون. حبيبي ڪوڙ حبيبي حبيبي ماني کارائيس. سائين. سيٺ ڳالهه ٻڌ ٿورو ڳالهه ٻڌ. جڏهن هن مان پاڻ لوهه ٿي وياسين هاڻي هن کي ڇپو پاڻ ته سمجهون ڪو ته هي ڪمدار الائي ڪيئن ٿو سمجهي. ڪمدار صحيح ڳالهه آهي. سائين هاڻ توهان جي ڪريو آئون وڃان ٿو ماني بندوبست ڪري باقي هي 20 ڪروڙ لاء آيو انهي ڏي ڇڏ 20 ڪروڙ آئون اچان ٿو. بس آئون اچان ٿو هن کي سمجهايان ٿو ٺيڪ آهي. ها سائين ها. حبيبي مهيا مهيا حبي حبيبي حبيبي پري تون اچت تون ٿڪ ٿڪي پئي تون. بابا هي چوي پيو اتان سيٺ هو 20 ڪروڙ جو اهو اهو اتي آيو آ. ها 20 ڪروڙ آندا ني منهنجا. اهو 20 ڪروڙ آندا ني. مهيا م حبيبي حبيبي 20 ڪروڙ تون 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 مون کي ڏي تون ڏي تون. تون منهنجا منهنجا. تنهنجا تنهنجا مون تي تون. ها آئون آئون. توکي تون ڏيڻا تون. ها ڏيڻا تون. تون اڃا به ڪو اردو ۾ ڳالهائي ٿو ڪو سمجهو ٿو الائي ڇا ٿو ڳالهائين ڪا ٺپ خبر پئجي ٿي اسان کي. مهيا مهيا مدو مهابيبي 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 مهابيبي. اي چرين ٿا پگهيا تي چرين ٿا. اي رئيس تنهنجا به سيٺ هنن سان واسطا آهن. جو آئون مرغي اچي تو وٽ ڦسي ويو. بابا 20 ڪروڙ. سائين ماني جو بندوبست ٿي ويو. ماني جو بندوبست ٿي ويو ته پوء هن کي 20 ڪروڙ ڏي ڀائي هي نيٺي ويو هلي. سائين ڇا ٿي ويو اربع سڳوري کي؟ سائين هتي ويٺو مون چيو ته 20 ڪروڙ جيڪا منهنجا آهن مون کي ڏي، چئي ٿو تون مون کي ڏي، مون چيو توکي آئون ڇا لاء ڏيان، مون کي منهنجا ڏي نه. سائين 20 ڪروڙ ڏنا نه ڪي نه؟ آئون پڇانس ٿو، پڇانس ٿو. مون سمجهيو 20 ڪروڙ مون کي ڏيندو، ان مان آئون هن کي ڏيندو ته مون کي 10 لک ملندا. خالي هو جو پڃيو هوس پئي، ان کان به هليو. اري ڇا پيو ڪرين، ڇا ٿيو؟ اري تون 20 ڪروڙ جو تو 20 ڪروڙ سيٺ کان ڪوتا ۾. اري توکي مون چيو نه، مون کي تو مارائيندي مارائيندي مارائيندي، تون 20 ڪروڙ هن کان وٺڻا ڪونه هئا. پوء؟ ان کي ٻنون ڏيڻا هئا. ڇا؟ 20 ڪروڙ ان کي ڏيڻا هئا. ڏيڻا هئا؟ ها. ها پوء سيٺ جو 20 ڪروڙ ڏيڻا آهن. پنيو هوس به ان کان به هليو. اڙي مارجي وياسين. اڙي ظالم اهي ٻه 300 منهنجا به تو مارايا. ڀلا هي ڪپڙا ٻپڙا سڀ پرايا کنياسين، ڪرايي جا کنياسين، انهيء کي ڪٿان ٿو آئون ڪرايو ڏيان؟ منهنجي پنڻ واري تاريخ به وڃائي ڇڏي. پر ظالم مون کي ڪهڙي خبر ڪروڙ وٺڻا آهن ڏيڻا آهن. مون کي ڏيڻ جي خبر هجي ته آئون توکي وٺي به ڪونه ڏيان. ها هو چئي ٿو مون کي چئي ٿو مون کي 20 ڪروڙ ڏي. هن کي ڀري ڏي 20 ڪروڙ. آئون ڇا جا ارب اري هونئن اري هي تون پنهنجو ارب وٺي ويو آهين ها هي تون پنهنجو ارب ڌانڌلي ڪري وٺي ويو آهين مون توکي هو ارب چيو هي تون پنهنجو وٺي ويو آهين ها سائين ههڙو ناٽڪ ڪيو آهي کڻي ماڻهو کلايا آهن پنڻ وارو ارب وٺي ويو آهين تون. سائين آئون ڌنڌو ئي نٿو ڪم ئي نٿو ڪريان ڪم ئي نٿو ڪريان. ڪم ئي ڪونه ٿو ڪريان.